سے کفالت پروگرام دے سلسلے تہاکوں کیڑھے کیڑھے مشکلات دا سامݨا ہے؟ ساکوں انہیں مشکلات دا سامݨا پوندا پئے، جیندی وجہ نوں سارے چار پنج جیڑھے نا بند تھی ڳئے سینٹر، کولا نصیر ہے، مرغئی ہے، ایویں ݙو چار ایرے کھلے ونڄن تاں اوندی وجہ نوں کجھ رش ختم تھی ویسے۔ اتنا رش ہے کہ ݙو چار عورتیں زخمی تھی ڳئن، ہک ٻئے کوں لڳن زخمی تھی ڳئن، خون دی حالت نال اساں چاتے سے انہیں کوں، اتنا مسئلہ بݨیا پئے۔ مہربانی کیتی ونڄے، سارے جیڑھے نا وزیر اعظم کوں ریکویسٹ ہے کہ جیڑھے نا ٻئے ݙو جیڑھے نا سینٹر کھولے ونڄن، مرغئی، کولا نصیر۔ بھائی جان، اتنی تاخیر دے بعد کیوں ایویں تساں ہݨ انتظامیہ درست ہن کیتے وے؟ بھائی، اصل کنے اتھاں کر جلے آئے سے نا، اوں ویلے رش بہت زیادہ تھی ڳئے، عوام، عورتاں بہت زیادہ ہن۔ تے اتھاں کے کرونا دی وجہ کنے نا ایس او پیز دی عمل درآمد کائنا تھیندی پئی، اوندی وجہ کنے جیڑھا ہے نا عوام ہک ٻئے دے اتے اتنا عورتاں تھی ڳیاں بہت زیادہ۔ ہݨ اساں ولا پولیس فون کیتے سے، او پولیس آ ڳئی ہے، لیڈی کانسٹیبل وی آ ڳئی ہے۔ ہݨ انشاءاللہ تعالیٰ کم جیڑھا ہے نا جاری ہے، ہݨ او ٹھیک تھیندا پئے۔ او عورتاں جیڑھے ہن زیادہ تر او انہیں کوں ٻاہر ٻلھائے سے، وت ہݨ جیڑھا ہے نا ترتیب وار کم شروع کیتے سے، ہݨ کم ٹھیک تھیندا پئے۔ تساں ہی انتظامیہ نال خوش ہو ہݨ؟ ہݨ خوش ہاں، پیسے ملدے پئے ہن، ہݨ ہر کوئی ویلے ویلے اپݨی اپݨی کرسی پہ بیٹھا ہے، اس وجہ تے کوئی ہنگامہ نہیں، آرام نال مل رہے ہیں پیسے۔ کوئی اماں، میری بھیݨ کوئی الیسے، کوئی ڳالھ، کوئی پریشانی تھیندی پئی ہووے، کوئی ٹینشن تھیندی پئی ہووے انتظامیہ کنوں تاں؟ بہت زیادہ عورتیں دا رش تھی ڳیا، جیڑھی وجہ دے نال مجبوراً اتھوں دا عملہ مجبور تھی ڳئے بند کرݨ واسطے، اور لیڈیز جتنا وی ہن انہیں کوں ٻاہر بھیج ݙتا ڳیا اور رابطہ کیتا ڳئے۔ پولیس دے اہلکار وی ہیں ٹائم موجود ہن، ہر سینٹر دے وچ ہک پولیس دا اہلکار موجود ہے اور لیڈی کانسٹیبل وی اتھاں موجود ہن۔ مزید عملہ ٻیٹھے، اساں ڳالھ کریسوں انہاں دے نال جو بھائی جان اتنا تاخیر دے نال، لیڈیز ہن جیڑھیاں سویلے 6 وڄے دیاں آیاں ہویاں ہن، تاں اتنا تاخیر دے نال کیوں کم جاری کیتا ڳئے، کیوں کم شروع کیتا ڳئے، ایندی وجہ پتہ ݙسا سڳدو سر؟ جی سر، رش ہے، ایندی وجہ کنوں نا اساں کم نہ کر سڳدے پئے سے، عورتاں ہک ٻئے دے اتوں چڑھ ڳئن، لہٰذا انہیں کوں ٻاہر کڈھ تے پورے کرسیاں بݨائن سے۔ صحیح۔ پولیس کوں وی سݙے سے، بیسپ دا بندہ وی ہک آ ڳئے، انہیں کوں ٻاہر کڈھے سے۔ کرسی دے اتے ہک ہک بندے کوں ٻلھائے سے ہݨ ڈسپلن دے نال۔ صحیح۔ تاکہ کیوں کرونا دی وجہ کنوں ذرا روک ݙتا سے، بس کرونا ہے۔ ہݨ باقی عورتاں ٻاہر ٻیٹھن، جیویں جیویں ضرورت پمدی ہے، ہک ہک مئی ٻاہروں پولیس والے بھیجیندے کھڑن۔ صحیح، صحیح، صحیح۔ جی۔ جیویں کہ بھائی جان ݙسیندے پئے ہن جو الحمدللہ ہݨ مکمل طور دے اتے جیڑھا کہ ایس او پیز دے اتے عمل کرایا ویندا پئے۔ اگر میرا کیمرہ مین تہاکوں ݙکھا سڳے تاں بالکل بہترین طریقہ ہک بݨایا ڳیا احساس کفالت سینٹر دے وچ۔ پہلے رش دی وجہ دے نال جیڑھا کہ اتنا مشکل تھی چکیا جو اساں کوریج نہ کر سڳدے پئے ہاسے۔ ہک لیڈیز کوں پیسے ملدن، جیڑھا کہ الحمدللہ اساں ڳالھ وی کیتی ہے، پورے دا پورا 12000 روپے ݙیندے ٻیٹھن، کوئی پریشانی کائنی۔ اور ہک لیڈیز کوں پیسے ملدن، او ٻاہر ویندی ہے اور ٻی لیڈیز آ ویندی ہے۔ بہترین ہک طریقہ کار کیتا ڳئے۔ اساں کجھ اتھاں لیڈیز موجود ہن۔ بھائی، تساں ڳالھ کرݨ چاہسو؟ تساں کریسو؟ کوئی تہاݙے چوں ڳالھ کرݨ چاہسے؟ کہیں کوں کہیں قسم دی کوئی پریشانی ہووے؟ کہیں قسم دی کوئی پریشانی کائنی؟ ٹھیک تھی ڳئے، ٹھیک تھی ڳئے۔ تساں ماں ڳالھ کریسو؟ اچھا۔ جی بی بی۔ ہاں، اب میری لت قابو، میں سویل دی ای ٻیٹھی ہاں، میکوں تاں روانہ کرو، ٻڈھڑی ہاں۔ اچھا، تساں ٻیٹھے تاں اڳوں اڳوں آؤ۔ ابا، میکوں کرن رب، اݙا ہی ݙتم کارڈ۔ اچھا، اچھا۔ میں ہݨ مردی ہاں، میݙے سارے وجود دے درد ہے، باقی جھیلے دی ٻیٹھی ہاں چئی۔ صحیح۔ ٻئے ٻئے نینگریں کوں پئے ملدن، ٻڈھڑیاں تنگ تھئی ٻیٹھیاں، میکوں ڳالھ نہیں سݨدے۔ اچھا، مل ویندن بی بی۔ میکوں پہلے گھنوا لیا۔ یار، کوئی پہلے ایندا کر چھوڑو۔ ناں ݙسا اپݨا ماں۔